مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه الفعل venir يأتي. سأقوم بصرفه إلى مجموعة من الأزمنة، وأيضا سأركب جمل باستعمال هذا الفعل. مثلا je viendrai سآتي، أي تصريف الفعل venir إلى الفيتور سامبل، وأيضا سأقوم بتصريفه إلى لو بريزون والباسي كومبوزي وأيضا أزمنة أخرى بسرعة. إذا devenir يصبح، je deviendrai سأصبح، rester يبقى، je resterai سأبقى. إذا إن كنت تريد أن تقول je viendrai ستقول سآتي. إن كنت تريد أن تقول je deviendrai سأصبح وسأبقى ستقول je resterai. إذا هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية، أي les phrases de base en français، الدرس 102. إذا قبل أن أبدأ الدرس أريد أن أقول لمن التحق بنا مؤخرا مرحبا بك في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. ستجد أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق برنامج لتعلم اللغة الفرنسية من الصفر. حاولوا أن تشاهدوا هذا البرنامج فهو مهم جدا. اضغطوا على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، اضغطوا على روابط القواعد أو الحوارات أو الجمل أو القصص أو النصوص لتتعلموا اللغة الفرنسية بسرعة وبسهولة. وأنا بدوري سأبدأ الدرس على بركة الله. سأبدأ الدرس بالفعل venir يأتي. venir يأتي. مثلا إذا أردت أن أقول سيأتي الطبيب بانتظام إلى المنزل، يعني سيأتي كل يوم جمعة أو كل يوم ثلاثاء إلى المنزل، سأقول le médecin الطبيب viendra سيأتي régulièrement أي بانتظام، régulièrement بانتظام à la maison إلى المنزل، سيأتي الطبيب بانتظام إلى المنزل. إذن le médecin الطبيب viendra سيأتي régulièrement أي بانتظام à la maison إلى المنزل. يمكن أن تقول il viendra أي هو سيأتي، il viendra régulièrement à la maison، أو كريم viendra régulièrement à la maison. أو يمكن أن أقول أنا سأأتي بانتظام إلى المنزل، je viendrai. أو أنت ستأتي بانتظام إلى المنزل، tu viendras AS، نضيف AS. إذن أضفنا AI في je وقلنا je viendrai، وفي tu أضفنا AS، وفي il نضيف A. هو سيأتي il viendra، هو سيأتي il viendra، أو l'enfant viendra، أو la mère viendra، ولا mère نعوضها بآل لأنها مؤنث. هي ستأتي. إذا أردنا أن نقول هو سيأتي سنقول il viendra، وإذا أردنا أن نقول هي ستأتي سنقول elle viendra. إذن elle viendra régulièrement à la maison. يمكن أن نقول أيضا nous viendrons régulièrement à la maison. إذن أضفنا هنا ONS. nous viendrons régulièrement à la maison، سنأتي بانتظام إلى المنزل. moi et mon père، moi et mon frère. إذن يمكن أن نقول أنا وأبي، moi et mon père. moi et mon père viendront régulièrement à la maison. ويمكن أن نقول أنتم، vous viendrez
régulièrement à la maison. أضفنا EZ. Vous viendrez régulièrement à la maison. ويمكن أيضا نقول إذا قلنا vous viendrez ستأتون، ويمكن نقول سيأتون هم. Ils viendront. Ils viendront أي هم سيأتون. Ils viendront هم سيأتون. إذا تكلمنا هنا عن le futur simple أي المستقبل البسيط. عندما نريد أن نتكلم عن المستقبل البسيط نضيف النهايات AI لجو وAS لتو وA لإل وهكذا ذلك. إذا je viendrai régulièrement à la maison. الآن يمكن أن نتكلم عن الحاضر. مثلا أردت أن أقول آتي الآن، ليس سأأتي مستقبلا، آتي الآن. سأقول je viens. Je viens. إذن je viens à la maison. آتي الآن إلى المنزل. Je viens avec S. Je viens. آتي. Tu viens أيضا avec S. Tu viens. Tu viens régulièrement. Il vient. نضيف التاء. Il vient régulièrement à la maison. أي أأتي الآن، تأتي الآن، يأتي الآن. إذن من السهل بمكان أن تتعامل مع الصرف والتحويل أي la conjugaison. إذن تكلمنا عن المستقبل وقلنا je viendrai، وتكلمنا عن الحاضر وقلنا je viens. Je viendrai سأأتي. Je viens أأتي الآن. الآن سأمر إلى الفعل devenir. devenir يصبح. devenir يصبح. Le travail deviendra très compliqué. سيصبح العمل معقدا للغاية. Le travail deviendra très compliqué. إذن le travail العمل، يمكن أن نقول العمل سيصبح معقدا للغاية أو سيصبح العمل معقد للغاية. deviendra سيصبح très compliqué أي معقد للغاية. إذن le travail deviendra très compliqué. سيصبح العمل معقد للغاية. إذن ما يهمنا هنا deviendra أي تصريف الفعل devenir إلى le futur simple أي إلى المستقبل البسيط. يمكن أن نقول je deviendrai. Je deviendrai très compliqué. Je deviendrai سأصبح معقد للغاية. Je deviendrai très compliqué. أو je deviendrai un médecin. أو مثلا je deviendrai، أو مثلا الطفل سيقول je deviendrai un homme. سأصبح رجلا. je deviendrai un homme سأصبح رجلا. أو بالنسبة للطفل يمكن أن تقول je deviendrai une femme. سأصبح امرأة. أو يمكن أن نقول لطفل ما tu deviendras un homme. وبالنسبة للفتاة tu deviendras une femme. بالنسبة له هو il deviendra، هو سيصبح il deviendra un homme. il deviendra un homme. أو هي ستصبح elle deviendra une femme. أو يمكن أن نقول Nancy deviendra une femme. أو كريم deviendra un homme. أو يمكن أن نقول nous deviendrons des hommes أو nous deviendrons des femmes. nous deviendrons des hommes سنصبح نحن. سنصبح nous deviendrons نحن سنصبح. vous deviendrez أنتم ستصبحون des hommes أو des femmes. vous deviendrez des hommes ou des femmes.
أو هم سيصبحون ils deviendront ils deviendront avec ONT ils deviendront des hommes ou des femmes سيصبحون رجال أو نساء. ولكن إذا أردت أن تتكلم عن الحاضر ستقول je deviens أصبحت je deviens un homme أصبحت رجلا je deviens un homme أصبحت رجلا tu deviens un homme tu deviens un homme أو tu deviens une femme أصبحت رجلا أو أصبحت امرأة. il devient نضيف التاء il devient un homme أو il devient une femme أصبح الآن رجلا أو امرأة أصبح الآن il devient nous devenons des hommes ou des femmes nous devenons des hommes ou des femmes أي أصبحنا رجالا أو نساء des hommes nous devenons des hommes أصبحنا رجالا vous devenez des hommes vous devenez des hommes ou vous devenez des femmes أصبحتم رجالا أو أصبحتم نساء ils deviennent des hommes ou des femmes ils deviennent des hommes ou des femmes أصبحوا رجالا أو نساء نقول ils deviennent للمذكر ils deviennent des hommes أو elles deviennent des femmes أي نساء. إذا أردنا نقول رجال نكتب il ونساء نكتب elles deviennent des femmes. أو يمكن أن نتكلم عن الماضي إذا تكلمنا عن الحاضر وقلنا je deviens tu deviens il devient nous devenons vous devenez elles deviennent أو ils deviennent. الآن نتكلم عن الماضي المركب الباسي كومبوزي تكلمنا عن لو بريزون لو فيتشر سامبل. الآن نتكلم عن الباسي كومبوزي أي الماضي المركب مثلا j'ai devenu un homme أصبحت في الماضي un homme j'ai devenu un homme أصبحت في الماضي أتكلم هنا عن الماضي ليس الحاضر j'ai devenu un homme أصبحت رجلا tu as devenu un homme أصبحت رجلا il a devenu يمكن أن نقول أصبح هو il a devenu un homme nous avons devenu des hommes vous avez devenu des hommes ils ont devenu des hommes أي أصبحنا رجالا أصبحتم رجالا أصبحوا رجالا. إذن هنا تكلمنا عن le présent le passé composé و le futur simple. الآن سأمر إلى الفعل rester يبقى nous resterons un jour de plus سنبقى يوما آخر nous resterons أي سنبقى أو يمكن أيضا أن نقول سأبقى إذن un jour de plus أي يوم آخر nous resterons un jour de plus سنبقى يوما آخر. إذن je resterai سأبقى je resterai un jour de plus سأبقى يوما آخر je resterai un jour de plus. tu resteras un jour de plus ستبقى يوما آخر tu resteras un jour de plus سيبقى يوما آخر il restera
Il restera un jour de plus. Il restera un jour de plus. Nous resterons سنبقى. إذا أردنا نقول سنبقى نقول nous resterons un jour de plus. يمكن أيضا أن نقول vous resterez. الآن أتكلم عن le futur أي عن المستقبل البسيط le futur simple. إذا vous resterez un jour de plus. Vous resterez un jour de plus. ستبقون يوما آخر. Vous resterez un jour de plus. ستبقون يوما آخر. يمكن أن نقول ils resteront. هم سيبقون. Ils resteront un jour de plus. Ils resteront un jour de plus. هم سيبقون يوما آخر. Ils resteront un jour de plus. هم سيبقون يوما آخر. إذن هنا تكلمنا عن le futur simple du verbe rester. Le futur simple du verbe rester. إذن سأمر إلى le présent أي الحاضر وسأقول je reste. Je reste. Je reste. أبقى. Je reste. Je reste. أبقى. Tu restes. تبقى. الآن. أتكلم عن الآن. Tu restes. نضيف s. Tu restes à ta place مثلا. Tu restes à ta place. تبقى في مكانك. الآن. Tu restes à ta place. Il reste. يبقى. Il reste. نحذف s. Il reste à sa place مثلا. يبقى في مكانه أو كريم reste à sa place. Nous restons. نبقى. Vous restez. تبقون. Il reste. يبقون. إذن il reste نضيف ent. إذن في الجمع هم يبقون. Il reste à leur place. يبقون في مكانهم. إذا أردنا أن نتكلم عن le passé composé سنستعمل l'auxiliaire avoir. Je suis resté avec e accent aigu. أي علامة أو نبرة فوق e مائلة إلى اليسار. Je suis resté un jour de plus. بقيت. Je suis resté أي بقيت. Je suis resté un jour de plus. بقيت يوما آخر. بقيت في الماضي يوما آخر. Je suis resté. Tu es resté. Tu es resté un jour de plus. Tu es resté un jour de plus. أي بقيت يوما آخر. Il est resté un jour de plus. Il est resté un jour de plus. بقي يوما آخر. Il est resté. بقي. Il est resté un jour de plus. بقي يوم آخر. أو nous sommes restés. Nous sommes restés un jour de plus. Nous sommes restés نضيف s لأنه الجمع. عندما نستعمل l'auxiliaire être je suis, tu es, il est, nous sommes, vous êtes, elles sont لتصريف الفعل إلى الباسي composé فإننا في الجمع نضيف s وفي المؤنث نضيف e. Nous sommes restés un jour de plus. Vous êtes restés un jour de plus. Vous êtes restés un jour de plus. بقيتم يوما آخر. Ils sont restés. Ils sont restés. Ils sont restés un jour de plus. Ils sont restés un jour de plus. بقوا يوما آخر. هم بقوا في الماضي. Ils sont restés. أو les enfants restés. الأطفال بقوا يوما آخر. إذا مشاهدينا الكرام لتصريف الأفعال إلى le présent والباسي composé والfutur simple
يجب أن تحاولوا أن تتابعوا معي الدروس. حاولوا أن تتابعوا معي الدروس. مشاهدينا الكرام، ومن أراد متابعة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر المبتدئين، أي تعلم اللغة الفرنسية بسهولة وبسرعة، فليشاهد الفيديوهات بالترتيب. مثلا فلينزل إلى أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، وليضغط على الروابط التي هي أمامكم. حاولوا أن تشاهدوا القواعد أولا، ثم الحوارات، ثم الجمل، ثم النطق والسماع، ثم القصص، وستستفيدون أكثر. هناك برنامج لتعلم اللغة الفرنسية للمبتدئين وبرنامج لتعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. إذن ستجدون هذه البرامج في خانة الوصف أو في خانة التعليق. ويمكنكم مشاهدينا الكرام أن تشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. حاولوا أن تشاركوا الفيديو عبر الواتساب لتساعدوا الآخرين على تعلم اللغة الفرنسية. وأيضا يمكنكم مساعدة القناة لكي تستمر في تنزيل مثل هذه الفيديوهات لأغراض تعليمية. اضغطوا على جيم وعلقوا على الفيديو بما يناسب الفيديو، وحاولوا الاشتراك بالضغط على الزر الأحمر أسفل الفيديو، وأيضا حاولوا تفعيل الجرس بالضغط على الجرس. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.